سݨاؤ سئیں، کیا حال ہے؟ خیر ہے۔ تیݙا ناں کیا ہے؟ میݙا ناں حاکم ہے۔ اچھا، تہاݙی کتنی عمر ہوسی؟ 84 سال۔ اچھا، ملک حاکم ہے سئیں، ساݙے علاقے دی شخصیت۔ اچھا، تے تساں اتھاں کراڑاں کوں ݙٹھا؟ ہاں، ہاں۔ اچھا، تے او انہاں مسلماناں کول چنڳے ہن یا نہ؟ ایماندار ہن؟ انہاں کولوں چنڳے ہن۔ ایماندار ہن؟ ہاں۔ اچھا۔ اچھا، اے ݙساؤ، ہاں۔ تہاݙی گپ مشہور ہے۔ گپ ایہا ہے۔ او اساں چوݙویں توں ولے آندے ہاسے تے ہک چڑھوئے تے نال ہوندے ہن خسرے۔ اچھا۔ او میں آکھیا دھی چودا، اے بھڑینجیاں کوں نال لائی آندیں۔ ہاں۔ اوں آکھیا ایہو جیہاں کم ݙتا ہوئے، ڄمے سارے خسرے۔ تیکوں منے شاہ کیا آکھا؟ میں چڑھا ویندا ہم تے موٹر سائیکل تے۔ انہوں رکشے تے لݙی آندے ہن گڈھوں۔ اچھا۔ پر میں آکھیا ݙے گڈھوں لݙی تے جانے، میݙے پچھوں توں ہی گڈھوں آندے۔ اچھا۔ تے تیݙے او جیڑھے سنگتی ہن نال دے جیڑھے ٹر ڳئے ہن، او یاد آندن؟ یاد ایویں آندن، او سݙیندن۔ اچھا۔ ہاں، ہاں، بس۔ اچھا، جیڑھا تہاݙا پپل ہے، ہاں۔ اے چوکھے عرصے دا ہے؟ ترائے صدیاں ہن۔ اچھا، اتنا وݙا پپل ہے؟ اور ترائے صدیاں دا پتہ ہی؟ 300 سال۔ ہاں۔ 300 سال۔ ہاں، میں صدی تے ڳیا ٻیٹھاں۔ اچھا۔ صدی تے ڳیا ٻیٹھاں، صدی تے چڑھا نا۔ اچھا، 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 اچھا۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا، اے تے ہی نہیں، اللہ دی قسم ہے۔ اچھا۔ یعنی تساں کراڑاں دا دور ݙٹھی ٻیٹھے وے، دور ݙٹھی ٻیٹھے؟ ہاں، اے ݙٹھی ٻیٹھے۔ اچھا، تے یار یاد آندن اپݨے؟ ہاں، یار ایویں آندن، بس ڳل ڳئے ہیں۔ اچھا۔ اخیر سو گھڑا تے، اخیر ہک ݙیہاڑے بھڄدے۔ ہاں، سچ ہے، سچ ہے، سچ ہے۔ تے تہاݙے جیڑھے ڈھیر تہاݙے قریب آندن، کھوہ تے کتنے بندے ہوندے؟ رش چوکھا ہوندا؟ کھوہ تے اڳے ہوندے نے، 20، 20 بندے ٻیٹھے ہوندے، میں ہݨ ہکو ٻیٹھا ہوندا جے مسیت وچ اندھا ٻیٹھا ہوندا۔ اچھا، اچھا۔ اے ایویں ڳالھ۔ اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ مہربانی ہے سائیں۔